سورت ہود دے نازل سے پس سورہ یونس نہ دادری سورتنا مستماری فنم دا انبیاء سورہ یونس و سورہ ہود و سورہ یوسف ایوب الپتے پر ترتیب کے منازل کی دری سورت ربط مکی یونس سرا اول وجدانا سورہ یونس آخری دلائل بیان کرل صرف اگر انبیاء علیہ السلام ذکر خود دلیل نقلی نہ ہوگا دلائل عقلیہ لکھو نسخوں کے نقلیہ لکھے عقلیہ ندی صورت کے اس دلائل نقلیہ بیان ہے نقلیہ بادل عقلیہ کلارا سے بادل انعام لیکن صورت اعراف کے نام پسو نقلیات پس عقلیات تو نہیں کر دا صورت ممدائے پسیدہ سی دوائم ربط داریں سورہ یونس کے آخری دلائل بیان کر دی صورت کی رائے نتیجہ بیانی چل اللہ تعبدو الا اللہ نتیجہ دلائل اتارے چل اللہ تعبدو الا اللہ بندگی اللہ لخاص کہہ گئے دریم دار سورہ یونس کے رد شرک فی تصرف و دعا ندی صورت کے رد شرک فی العلم والعبادت کی علم کے اللہ سر شریک نشتہ غیبدان بل نشتہ رہے بندگے کم شریک نشتہ رہے وہ رد دے شرک پائے کم ہوگا وہ دے تفصیل ہوئی التر شرک فی تصرف و فی دعا تفصیلی رد کری درد شرک فی العلم و فی عبادت پر تفصیلا رد کی نور بور سرئی خواہ سے ضمنن ہوئی سلورم دار سورہ یونس آخر کے تبع ما یوحی الیک دا قرآن متبع ما یوحی الیک دی صورت کے بیان دا ما یوحا دار سے اللہ تعبدو الا اللہ دے مسئلے پر روان چلا دے بس روان یہاں ہاں بعضی سورہ یونس کے بعض قصے اجمالی ہے دل تبدائے واقعات تو تفصیل کئی لگا واقعہ نوح علیہ السلام بھائی اغال تک اجمالی اور اندر تب تفصیلی پیش گئی واقعہ موسیٰ علیہ السلام تک تفصیلی اور اندر تب اجمالی پیش گئی بڑا کسکار ہوئی دا جزی مسئلہ رب اسمی دار وفقنا للتوبہ توفیق را کے توبے پشاند قوم دین بچ کے ددی سورت داوی دی سلور متعدد دعوے والا ہے یو دا مسئلہ دال عبادت اللہ وحدہ رد شرک فی العبادات دائے پتور ذکر کرے اول کی اللہ تعبدو الا اللہ اللہ تعبدو الا اللہ حروف سے بیاد انبیاء کو بیانات کراوڑے آخری آیت کے ببیا ہوئی آخری آیت ہے اسل درش 123 فاعبدہ وتوکل علیہ فاعبدہ اللہ لا بندگی خاص کام اللہ تعبد الا اللہ فاعبدہ گوڑا کا سوچ کے نا تو سورہ یونس بڑا کس دے سورہ یونس کے اول کے ویلو فاعبدہ آخر کے ویلو آخر کے لا عبد الذین تعبدون من دون اللہ التن اس بات مخ کے نفی رستو دلتا نفی مخ کے نے اس بات رستو رنگ دے مسئلے عجیبہ دویم دعو پہے کے رد نفی دے شرک فی العلم و تصرفی علم تصرف کے خدای شریک نشتا پینزم اشپگم آیات کے پینزم آیات کے بھی گوڑے عالم ما یسرون و ما یعلنون انه علیم بذات الصدور علم نے کہا علم دے چی عالم مستقرہ و مستودعہا
واقدارم دے گورے ما من دابت فی الارض الا اللہ رزقها هو الذی خلق السماوات والارض فی ستۃ ایام رزق ما غسر دے نہ خلق ما غسر دے خالق رازق آخر ہے دے ترد شرک فی تصرف ہوئی دار رد باخر کے پنور الفاظ ہوئی آخری آیت ہے اس درش کے وَإِلَيْهِ وَتَوَكَّلْ عَلَيْهِ وَمَا رَبُّكَ بِغَافِلٍ عَمَّا تَعْمَلُونَ اللہ زان سپارا ولی واقدار اگر ہے کر متصرف اگر ہے غافل نہ دے ستاسو عملون بلکہ خبر دے غیب دانم دے داد دویا مسئلوی صورت کے دریم دعوت ترغیب پر تبلیغ بانے شجاعت مسئلہ اور سوا پرینک دے گورے خان تشجید پارت دول سمایات تے فلعلک تارکم بعض ما یوحی الیک ضائقم بی صدرک پرینک دے گورے بعض مسئلہ سینہ پہ تنگا نشی خلق بکی اعتراض کئی بکن مسئلہ پرینک دے بیان کوا خلق بکی اعتراض دید پارم پاخر کی راوڑے توکل اور انبیاء واقعات اللہ نے توکل کوا ددی متعلق چکورا کلک شبریں وانوڑے دا دعوی چدا دا درم دعوی دا برو سنورم کلکی ددی کلک والے اغبر راجی دے او سب دولہ سے آدنا 112 فاستقم کما امرت من تاب معك ولا تطغوا ولا تركنوا واقم الصلاة واصبر پیش کی کر کلکشا خدای سے سنگ ویلی کگے گا ظالمانو تا دموس پاپن یا صبر کوا دا بدی سره متعلق سلورم دعوت دے کے تسلی دا نبی اور مومنان ابتدائی تابع دی عنوان دا تسلی واللسم آیات کی افمن کان علی بینۃ من ربی ویدو شاہد منہ من قبلی کتاب موسیٰ اماما ورحمہ گرے نبی مومنان تاؤسر بینشترے علم دا قرآن شترے سرے دا علم دا توحید شترے و دلائل و عقلیہ ویدو شاید دخدے کتاب دا سرشتر قرآن مکد دینا کتاب دا موسیٰ اندر پتائید کشترے ناخر ستاو سے کم ہے پروائے مکو من یکفر بی من الاحزاب فالنار موعدو کچا انکار کون خدے بے تباہ کئی دے تسلی عنوان ہوئی دعوت تسلیات پیش کی چھ تسلی ساتا ہے جستا خبر بالکل حق دا ادا کم خلق کی چنمانی اللہ و پدیوان عذاب رالی کی پروائے مکوا دائی مقام دا تسلی دا مقام دا تسلی ددی سر متعلق آیت برسروڑی کر کہ پدی بانی تسلی ساتا اللہ ودا سکئی اغب دیسر متعلقی یہ اوصل لفظات 110 وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ فَاخْتُلِفَ فِيهِ دینا مخی اوصل نہ آیا تم ارسل دے فَلَا تَكُ فِي مِرْيَةٍ مِّمَّا يَعْبُدُ هَؤُلَاءِ دلت سلورم دعوی کی ہوئی فَلَا تَكُ فِي مِرْيَةٍ مِّنْهُ اَلْتُ لَا تَكُ فِي مِرْيَةٍ مِّمَّا يَعْبُدُ دلت علی کتاب موسیٰ اماماً اب لقد آتینا موسیٰ الکتاب فاختلف فیہ دالائے سر متعلق آیات دے اگر سورت کے راہ سلور دعوی سورت کے سلور دعوی دا سلور دعوی بدا سورت پیش گئی اور دے اس بات کی داغے حاصل اجمالی بدائی
یہ سورت کے واقعات سبا بیان ہے. قطع چوکیدار تو ہے کہنا بولے اب طالبان بار ہوتی دی گیٹ کے طالبان اولاد دی ابھی بس اور بند کو آیا ابھی باری. سورت کے وہ واقعات بھی پائے کہ درے واقع اول اور شپگما واقع نوح علیہ السلام، ہود علیہ السلام اور صالح علیہ السلام اور شعیب علیہ السلام. دا درے مسئلے متعلق دی کہ اللہ تعبدوا الا اللہ سلور دے سرب لگے. سلورم اب پینزم پکی دے ابراہیم علیہ السلام اور لوط علیہ السلام واقعہ آگا بدوائے میں دائے سر لگے. گورا ابراہیم علیہ السلام پا غیب و نو پویا، لوط علیہ السلام پا غیب و نو پویا. غیب دان بل نشتا ہے. وہ مواقع دا موسیٰ علیہ السلام دا اجمالی آگا دا درے میں دائے سر تعلق دری چاہے تا تشریح ہوئی پا تبلیغ. حضرت موسیٰ تکالیف تیر کری دی نتم تکالیف تیرا ہوگا. سلورم دعوت شراغی سرا ورس تو باز آیتوں نے چکم مارتا ویل آگا بد سلورم دائے سر تعلق لری. اور آخری آیت سے لیکن پائے کہ سلور والا دائے مات کری دی آخری آیت سے. دا سورت تفصیلی خلاصہ دارا سورت کے درے بابو نہ بھائی. اول باب دے سلی رشاعت پورے دے کی اب تک خبریں پیش کی بات. اول کو ترغیب دے کتاب اللہ تک خطاب و محکمت آیات ثم فصلت دا سی کتاب دے ہوگا محکم کتاب دے مفصل کتاب دے. بیا اول دعوت دویم دعوت اول دعوت دویم آیات اللہ تعبدو دائے متعلقات دویم دعوت پینزم آیات نا بیا اور پسیس زجرون علی زجر بے انکار الاخرہ وم آیات کے تو گورا آخرت نہ مانی. ولین قلت انکم مبعوثون کتول تہ دوبارہ جونش کریں دیویدہ سے خبریں کہ دائیں زجر بے شرک نہ ہم آیات کی ولین ذقنا الانسان منا رحمتا ثم نزعنا منه رحمتی چوائے گی تینے شرک کی یہ اسن کفور دے. دارنگ بیابا دریم دعوی پیش کی دولسم آیات کی فلعلک تارکم بعض ما یوحی الیک پرین دی دعوی آئے بس زجر بے انکار الکتاب بیادل آیات کی قرآن نے انکار کی ام یقولون افترا تحدی اور سراؤ کا ہے روڑے تاسم روڑے. بیاب سلورم دعوی واللہ سیاد کی تسلی ساتا تا خبر رشتہ نا سوچ چنمانی اللہ و پیزاب راولی پائے بس بیاس زجر دے بشرک ومن ازلمو سرا مختصر آگئی زجر سر تخویف دے تخویف سر مرگرے کا زجر بشرک سر تخویف نہ پائے پسی بشارت دے آخر کے زیر مختصر بدری شہاد کے دا باول باوی دل ذکر کرے ابتدا دے سر متعلق بھی تخویف بشارت سرا مثل الفریقین کلام والسم والبصیر والسمیع. دویم باب چرے پینزی شاعت نشوروں کا یوصل یول سیاد پورے داؤدت باب دے خود تمام واقعات کی انبیاء دی کیا اگر نقلی دلائل سباز ذکر شن متعلق پا قدر دعو پورے پر طریقت لفظ نشر مرتب مقیم کا بیان کرل
نوح علیہ السلام دائلو چ اللہ تعبدوا الا اللہ دا واقعہ مروڑی دایو دلیل نقلی. داؤد علیہ السلام دلیل نقلی 50 آیات اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ اگر ویلو دخدے بندگی خاص کے. صالح علیہ السلام غیوش پہ تکے یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ. حضرت شعیب علیہ السلام اغم تے مسئلے سر متعلق سلور آیت کی 84 علامتنا خام شعیبا قال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ. دے سلور انبیاء خدا ویلی لکھنے سے اعبدوا اللہ. مینس کی واقع ابراہیم علیہ السلام 49 شپیتن شروع دا 69 واقع لوط علیہ السلام وہ یانا شروع دا 77 دا دوارا دلیل دے پرے بانے سے انبیاء بغیر بانے نہیں پویا. وہ مواقع موسیٰ علیہ السلام شپگ نبی آیت نہ مختصر نہ لیکن تفصیلی سورہ یونس کے بیان سے کہا دام ویل درم آیت سر متعلق ہے درم دعوے سرا پائے پسی بیا سلم آیات اور یوسل آیات متعلق دی کل واقعات ہو. ذالک من انباء القرآن وما ظلمناہم فما اغنت عنہم نتیجہ واقعات ہو گورا قرآن نتیجہ رو باسی یوسل یو آیات کے نتیجہ رٹولو اگے ترد شرک پہ تصرف ہوئی. فما اغنت عنہم آلہتہم التی یدعون من دون اللہ من شیء ورسر رد شرک دعا دا مختصر رہا کم آلہاو تچ بدیرہ مدد شوی فحالت دا عذاب کے اگیو سری سے امدادو نکو آلہاو اقدار نہیں مصیبت نشی لڑکو لے کتر دیر چگے ورطا آیا ولی غیر اللہ بلے رد شرک فی دعا و فی تصرف پر مرتب کی گیا. یوسف نہ آیت سے دعوت سلورے میں دائے سر متعلقی مخیو علم کا تسلی فلا تکو فی مریتن اور تمہرا شہادت موسیٰ پہ واقع پسے دیو سر سلور آیت نا تخفیف اخروی تفصیلاً و بشارت تفصیلاً یود شقو شقیون نے نبل سعید دریم باب گورا دیو سب دولس نہ شروع آخرہ پورے پری کے اول رسول تسلی تسلیہ مراد دے تصبت مضبوط والے فاستقم ولا تبغوا ولا ترکنوا واقم واصبر دے پنجو خبروں بانے عمل ہو کر پنجو خبریں پیش کی کہ پر عمل پکار دیں ازدجر اور کی بتر کے نیا منکر ہے اس پارس کے کل چی مولیانی کا نا اور نہ ہی انل منکر نہ کئی شرک مقابلہ نہ کئی پایا قوم دخدے عذاب راضی ہلاک شی کرے اک مولیانی چاہی مسئلہ کئی پہ ملک نہ پائے ملک بنے عذاب نہ راضی اللہ ہوئی جاسی یوسل پارس کی ہوئی مولیانو مسئلہ نہ کرے عذاب پہ راگے یوسل واللس کی ہوئی کلے سے مولیان مسئلہ کئی نو عذاب پہ ناراضی واخلوا مسلم اب پرس خلے کی کیا تخفیف دنیاوی یوسل واللس نائن شوروں اور اخروی یوسل نلس کرے اعلان برات یوسل یوی شہاد کے نمانی نوتایا بس اعمل علماء کانتکم انا عاملون مینس کی او خبر پاتے نا یوسل اللہ سیات متعلق دے دواقعات دا انبیاء سرا بیانو حکمت الواقعات حکمت القصص واقعات دا انبیاء دا سمقصد دا پارد کلن نقص علیک من انباء رسول ما نثبت بی فؤادک شپک شلایت دے
اگے تو یہ حکمت القصص آخری آیت سے د ټول سورت خلاصہ وئی سورت کے غیب دان اللہ رے للہ غیب السماوات والارض سورت کے ویلو مواقدار اللہ دی دے جو الامر کلهم سورت کے ویلو د بندگے لائق ہے اللہ دے فعبدوا سورت کے ویلو بہادری کوا توکل اللہ پخدے بانے توکل کوا سورت کے ویلو تسلی ساتا وما ربک بغافل عما تعملون آپ پینزو والا خبر ہے تراوڑے سورت اصل پر مرتب روان دے دا سورت ظاہری نظر سے گورے کنا ناجیبت دقت خی دے کے دے ابتدا نہ خی چدا مسئلہ را اللہ تعبدو الا اللہ مسئلہ خدا والا لیکن دے مسئلے ندور ڈلے پیداری نذیروں و بشیروں نے تو یو ڈلے نہ نذیروں بل بشیروں داد ور ڈلے خلق دیا بیا برسوئی داد ور ڈلے نبی علیہ السلام زمانہ کے میں داؤد علیہ السلام زمانہ کے میں صالح علیہ السلام زمانہ کے میں شعیب علیہ السلام زمانہ کے میں موسیٰ علیہ السلام زمانہ کے میں داد ور ڈلے وے کر نو دوی ڈلے کار سدے فاستقم فاصبر دبل ڈلے کار سدے انکار نہ منی در دو ڈلو آخری عاقبت دارے چھ منہم شقی و سعید یو ڈلے تا شقی و انو بل تا سعید وئی ارگل چکار مسئلہ لے اکڑا نہ مانی ناخر کے اعلان برات چھ فامل اننا عاملون بس دے تاسو خپلک و زب خپلک بس صورت پر یہ طریقہ روان دے دار دول ڈلو مقابلہ لا بسم اللہ الرحمن الرحیم فنم داغ اللہ چاگر پارا پورا علم و کمال حکمت و جمیع قدرت دے اور الرحمن ذات پٹول مخلوق رحم دے وولے پوموم د بشارت و د نظارت عام انبیاء رالی گلی ٹولتا رحیم دے پا مہربان دے پا دوستانوں بالحفظ دے فی سلوکی سویلے حفاظت کی بلے چپلارے روانے وہ محفوظ طریقے پیش گئی حدیث کے راضی ترمذی کے ابو بکر یا رسول اللہ قد شبتا یا رسول اللہ سے کمزور ون دخکارے بوڑھا شانسکارے کمزور اس شب تدانا چی گیر سر اسپینشی اور سر او دشمارے اسوس پینو کر حدیث کے راضی شب تدامنا کمزور اس اگر یہ شیبتنی ہود والواقع والمرسلات زب بڑا کرے سورت ہود سورہ واقع سورہ مرسلات وغیرہ پر یہ بڑا شیم حدیث اگرچہ ضعیف دے لیکن دا فضائل الصورت دا پار کافی وجہ دا شیبت امدار کنا شریک دا انبیاء دیر صح حالات ذکر دی سما سختے آئی تیرے کڑی دی اشارہ دیتا ہے نبی تابا نے مم سختی راجی دیو جن سورہ ہود کے خاص اگٹ کے رسوئی فاستقم کما امرتا دے خبری بوڑھا کرے دے خبری سدا گرانا خبر الف لام را کتاب احکمت آیات کتاب مخ تمہید و ترغیب خاصا کتاب دایو کتاب دے گئے وہ کامل کتاب دے کمال اوہ کے متایا تو ذکر وکار دی پکے یو آیاتوں نے محکم دی بل ثم فصلت تو تفصیل بیان شیریم ثم فصلت ثم مانا تاخیر ذکری ہے گئے دوارا پیو دے دی گئے احکام دا آیاتونم دے اور تفصیل دا آیاتونم دے دوار دی خان کتاب نوح کے مت آیاتو ثم فصلت
خیٹم خرابی نو خلاصی وقت کے مزے رسو زے خلاصہ کے منگ صورت مقصد وایو حاصل چھپائے پوئے سے آغاز سے کتاب دے دیدنو نہ خلاصہ نہ معلومی اور جزیوں اندر کے لیے ہاں نقشہ صورت تولا اگر دے وقت کے پیش کی گئے ہاں اوہ کے مت آیا تو یومان دا آیا تو نے محکم دی مضبوط آیا تو نے زمانہ دا سے نہ منسوخ کی پیو کتاب باندھنے لگا مخکنی کتاب انہیں سے منسوخ شیم محکم دامان لا تنسخو بکتاب زنداؤ کے مت آیا تو جو علت حکیمتن دا حکمت نہ ڈک دی آیتو نہ ددی کتاب پخی خبر دی پکے بیا عجبہ دارا چی تفصیلوں نے پکے فصلت گورا کرے ہو کتابی اور خبری مضبوط ہی لیکن تفصیلی نہیں سب کہتے یہ سڑے خبر مضبوط ہو کی خواہ سے زیڑ ون کئی اور پتہ میں نہ پوئے گی دلائل و پیش کی خبر نہ کئی باہر سڑے خبر تفصیلیوں کی لیکن محکمہ نہیں کھلا کا نہیں مانے دلائل پکے نہیں دادوانا ناقص کار جو سڑے تقریر کی پائے تقریر کی دلائل پیش کی لیکن مسئلہ نہ پیش کی کا دلائل سے نہ پیش کر اسمان نہ خدا پیدا کری دال چلے کرے آگا چلے کرے دار دلائل پیش کی سر پارا مسئلہ نہ ہوئی مجمل ہے ہوئی یا سڑے نے مسئلہ پر تفصیل کی کہ دا شرک دے گورے دا سے مکوئے دلیل والا نہ ہوئی دے ہم خلق نہ منی کر قرآن پدے طریقہ بانی مکمل کتاب دے احکمت دے نسما فصلت دے اوم پرے کے احکام دے نم پر کی تفصیل دے بس پرے خبر پورا شوگا دلیل نم پاکستان تفصیل مسلم پاکستان ولی بنی من لدن حکیم خبیر لفظ نشر مرتب کا احکمت آیا تو دا حکمت نہ ڈک ولے ذکر حکیم دا طرف نہ رہے مفصل کتاب ولے خبیر دا خبیر دا طرف نہ رہے آپ تفصیل پوئی گا سنگ دے اللہ تعبدو الا اللہ اللہ تعبدو الا اللہ دا متعلق کر فصلت احکمت فصلت سرا فراو یغی سرا والا گا فرا معنی کی لکلی بیان لا تعبدو الا اللہ بے پکیو لگاو دین سر جدا کہ احکمت فصلت بیان لا تعبدو مضبوط والے دایاتون و تفصیلم پدے مسئلہ بانے چل لا تعبدو الا اللہ دائر سوک نہیں سنگا تفصیل دے دیکھے رمانزہ تفصیل نشتا زکاة تفصیل پکی نشتا اتو فصلت وینا اللہ تعبدو مسئلے تفصیل لے پکے توحید پا عنوان جزیات پا عنوان نا فصلت بین لا تعبدو الا اللہ تفصیل پرے مسئلہ رے احکام دلائل پرے مسئلہ ری چل لا تعبدو الا اللہ توحید رد شرک فی العبادات یقیناً زیم تاصل را داغت طرف نہ نذیر و بشیر من اومانے داغت طرف نہ یا من اومانے من آزادی ہی وہ بیا پورا بشیر سننے لگی اور امانہ صحیح بلا خبر تداکم سوان استغفروا ربکم نذیر بشیر یما وہ طریقم در تخیم زان بچ گئے بخنا ہوا رہے در ربنا د تیرشی شرکیات و پخلے جب باندھے اسما تو بئی لے ورو گر جائے گا تب پزرونو یو ماندارا استغفاری پجبا توبئی پزر دویم استغفروا ربکم بخنا طلب کہہ تیرشی شرکیات و گناہوں ثم توبوا الیہ بیاغت اور گرزے پر توحید و پتوعات شدا سشین یمتعکم متعا حسنا
الی اجل مسمى کا دا فیدی دے استغفار و توبے فیدے بدل فیدتا فیدے خیستہ خیستہ اترنے تھے مقرر متاع حسن بدل گئی اگر متاع حسن سری سورۃ نوح کی آیت تفسیر کر رہے کہ پر استغفار بانے متاع حسن ملائے گی پنجل سے آیات کے لسم آیات کے استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا تاکو اللہ کافران لمر کئی کنا نہ دیتا حسن ہوئی حسن اغا متاتا ہوئی چاہا منشی نہیں دا معاصیو پیدا کرن کے نہیں دا گناہوں دے مانا پیدا بدل در کی دار سے پیدا کی خیستہ بھئی گناہ بدل کے نہ پیدا کی تکبر بنا پیدا کی مومن نے شکم متا اور کیا حسن پر مانا یا حسن بمانے حلال نہیں متا حلال بھئی تھا اوتے کل ذی فضل فضلہم یوتے کل ذی فضل فضل سر ذی عمل صالح جزاہ ورکی با خاون دا فضیلت تا جزا دا فضیلت دا اگر دنیا شو نہ دا آخرت شکا یوتے کل ذی فضل فضل سرے چا عمل صالح کرے غلب آخرت کی جزا اور کئی یا ذی فضل مانے خاون دا زیادہ عبادت چیئے یو صرف استغفار و توبہ پرے بانے متاع نسن ملاوی گی یو ددین زیادی عبادات تی چی سم رضان خدای تنزدیک ہے پر شریع طریقہ باندنے دمرا بس زیادہ جزا در کئی کل ذی فضل فضلہ فضلت حسناتہ مانا فضلہ مانی جنتہ قرطبی ہوئی ذی فضل دا مانا چر زان نہ پس زیادہ کوا اگر زیادہ پر دین کی جائز دے نہ ذی زیادت نے نہیں ویلی ذی فضل نے ویلی فضل سمانا دا سے عمل کوا چھ دا خدای پنیز بانے فضیلتی پکی کہ بیدت ہو نہیں کرنا ذی فضل ذی زیادت نہ سے زیادت مانا دے فضل کو جائز دے کما خوارو یقیناً یرے کم سے پتاسو دا زام درزلوین خاص اللہ تستاسو کردے دری اگر پار سیربانے قدرت درون کے الاللہ مرجعکم دا تخصیص دا پاری خاص اللہ تم مرجع رب الخواننا بل زیگ والے نشتا بل درک دی نشتا رے الا انہم یسنون صدورہم لیستخفوا منہم مضمون سر خرابت داؤ دام دویم دعوت صورت تو کر دولا آخر نفی دا شرک فی العلم و فی التصرف دا علت دا اللہ تعبدو الا اللہ اللہ سر بند جائے کہ شریک ولے مجوڑوائے زکا چبل علیم بکل شے نشتا متصرف نشتا رہے وہ اللہ رہے گا باقی دایت پر ذیل کے مفسرین لکلی کبیر وغیرہ یو ڈلا ہو دا مشرکان یو ڈلا اگی بڑے شکل ہم دروازے بند لکھو کل پردے ویزان کو پزان بانی جامع معاشو برستن معاشو کمبل معاشو اپر سینوں کے در رسول دا دشمنیں پبارک سے خبری دائے مطابق سے جرگے کو صحبت خبری صحبت خبری کی پدے یو بات تغیر آزا مانا چھے پھٹ دائے کی کینو دد خلاف سے جرگاو کو صحبت خبر شی اللہ وی سنگ زمانہ پٹا جرگا کولے سے زنیم خبر سا رائے پرد کے دویم دارا چکل رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ پیو سڑی ور تیر شے پلارے بتو آگا سڑی بس چینا کتک رشاب اکڑا او زان بے سادر کے پٹ کچھ دے میوی نہیں اور دتاو نہ گورم
سترگے میں پتہ ہونے لگی دا سے سخت دشمنان. فرمائی خبردار یقیناً دی انغاری فلسطینی انغاری فلسطینی ستاپا انکار باندھنے انغاری فلسطینی ستاپا دشمن ہے باندھنے دیر پارا شزان پٹید اللہ نام حدی کے معنی استفامی وان لے استفو اثر کی ایستفو میں نو آیا دی بڑے زان بخدای نہ پٹی سب زکور پر رسوئی سنگے پٹائے خبردار کم وقت کی دی انغاری زان پر جاموں کے سینہ کے خلاول سن یہ اکڑا دشمنی پر سڑک اتار تلا بیائے پزان جامع چولا اللہ دغوخ کے عالم نے پایا چیدی سپٹئی سجخ کار گئیں یقیناً اللہ عالم نے پایا خبروں کے پسینوں کی من ہو ضمیر اللہ تراجے نے مکہ تیر سے اللہ بریلیانوی ظالمان وگور راہو ضمیر نبی تراجے داخلت سنین غاری دے پارے چزان دے نبی نہ پٹئی ادا نبی عالم ما یسرون و ما یعلنون انه علیم بذات الصدور ارتے روان کر قرآن و نور دین کے سرے تو خدا کتاب صلی اللہ علیہ وسلم تا خدا اللہ لوہیت شروع دے اللہ علم دے اللہ نے سنگ پٹے گی ذکر پس امام دابتنم دائم متعلق دے دام دائے تائی کارساز و عالم اللہ نے کارساز ہے کہ دو اصولی خبر سری رزق و خلق دا بیر دا ذکر کری نشدائے زند سر بزمکان مگر دا اللہ بزمان رزق دائم دا مخیطیر شدے تحق تفضلی ہوئی اللہ خدای پخبل زیمہ پخبل اخلے گا خدای خو واجب نہیں دابتن فی الارض دے وز کوئی خلق ہوئی دابا خواہ توی چاہل الارضی کا کالا ویلے نظمکا کی دن چنجیری نور سا قسمہ قسم سیونی دائی خوراک تے ورطا بیا دابا خدا شوچ پزمکا گردی خو فی الارض زمکا کی چی دنم پکی اوسینو اللہ للہ رزقو ہام رازق خو اللہ لے اگا اللہ علم دے دائی بزیر قراری زمکیم اللہ علم دے دائی بزیر امانت مخدہ تیر شو مستقر مستودع دے مقام کس طرح مستقر مستودع مستقر دے فی الحیات مستودع بعد الممات جن کی کمزین پس تمرگ کمزین دویم دار مستقر دے دروازے مستودع دے شپے کم دے ملاستی دروازے کم دے گرزی دا اللہ نہ پڑھ نہیں اگر اللہ دری پر جزیات و معلوم نے داریں گے مستقر داری سے دغت دواب کو پیدا جی کرنا مستقر دائی اسلاب الابا مستودع سر ارحام الامہات بالقول دری برکت سخ کلن فی کتاب مبین مختیر شو دا ٹول دی دا اللہ پر کتاب کی چاہتا علم ہوئی دا ٹول دخدے پہ علم کی آیت اللہ محفوظ ہوئی ٹول پر تقدیر کی کا ٹول مقدر دیا کلن فی کتاب دوابم تفصیلا رزقن تفصیلا مستقر تفصیلا و مستودع تفصیلا دا ٹول تفصیلی امور چرے پر کتاب مبین کی ٹول تقدیر تفصیلی شتر ہے تو خدا علم دے اور سا خاص اللہ نے پیدا کری اسمان نظم کا پانداز دشپگ رضیم وکان عرشو علی المائم خلق وکان چی اسمان نظم کا پیدا کل پدا سے آل کی چارش داغا پا بوباندے ہوں چی پیدا کل عرشی پا بو کن قرآن کے امداشتر صحیح حدیث کے مشتا حدیث صحیح کے مراجی اللہ تعالیٰ تقدیر کرے رضا اشیاء قبل خلق السماوات والارض ب50,000 عام وکان عرشہ علی الماء
صحیح حدیث سے بخاری مسلم مشکات کے مرازی اسمان عظم کے لانو پیدا کری 50 زر کالا اور تپاتیو 50 زر کالا ددینا مخ کے کانا ارسو المائم عرش پوبو عرش مخلوقو اوپم مخلوق وے کانا ارسو الماء دو جنا عام دیکھ اختلاف لری چاول مخلوق سے چرے اول مخلوق قلم دے کا عرش دے صحیح روایت شیخ الاسلام دقائق و تفسیر کے ہوئی دلائل دیر پیشکری پڑے چاول مخلوق عرش دے اور حدیث کی چرائلی چاول ما خلق اللہ القلم اغولیت ذاتی دے اور تم حدیث کے مدار توجیہ کو اولیت ذاتی تو کہا حدیث کے ما کان امراغلے اکتب قلم تے اولی کا ما کان و ما یکون نو کان نددنا مخ کی سوکن پیدائشی عرش دا اللہ پا بو باندے ہوں مخ کی مویلو عرش دا خدے دان دا متشابہاتو ندے آغا تخت زمون دا تختونو پشانتے ندے پا بو باندے کر آغا بو مبدر دا مخلوقاتو وہ اللہ تعالی عرش کرے فوق السماوات تے حدیث کی راضی اسمان دا پاس رہے آغا وقت وال الماء بخاری کے مراضی سلور سور دری پنزوس کے اول جز وکان عرشو قبل ان یخلق السماوات دا خلق السماوات والارض مخ کے عرش دا اللہ پو بو باندھو او اس کو فوق السماوات سبیرے دیکھ کنایت تاجت نشترے شیرانی کنایت ذکر کری مدلتا کہ کان دا وجود دا پار دے او بد تمام مبدر دا موجوداتو نداوی کنایت وا عرش مانے حکومت دا اللہ پتول موجوداتو مانے دے ٹھیک دا تو ہے معلومی کا پتول موجوداتو دا خدای بادشاہی اشتا کنا خودی تعویل کے بدا خدای دا عرش نے انکار نہ کہ دکان عرشون با انکار نہ کہ صلی اسمان کا پیدا کرن لیبلوکم ایکم احسن عملا دیر پارا چی پتا سو ازمیخ کئی کمی استاسو خیستا عمل والدے امتحان دے لی چی احسن عمل دچا دے کاف کم ویلو کہب چی دا دنیا رسول پارا دا دا دیر پارا چی احسن عمل ستا گوری وہ میات تیرے سورہ کاف انا جعلنا ما علی الارض زینت اللہ لنبلوہم ایہم احسن عملا احسن عمل دچارے سورۃ ملک کے تبارک الذی پائے کے انداز ذکر کئی اتم دوے میات کے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا دا خلق السماوات والارض دا حکمت دزمکی دا اشیاء دا زینت حکمت دا مرگ و دا جوان دا پیدائش حکمت تولو یو دادش لیبلوکم ایکم احسن عملا احسن عملا ابن کثیر کی لکلی ولم یقل اکثر عملا اکثر عمل شرط نہ لے پکے دیر عمل زر تصویر چا سری زر رکعت نہ پل کی پش پکے نہ دیر عمل مقصود نہ المطلوب حسن ہو لا کثرت ہو خیستہ عمل پکار دے بیا ابن کثیر ہوئی وہ حسن یکون بشرطین حسن دپارت و شرط خالصا للہ بل علی شریعت الرسول فتمام فمتا فقد احد هذين شرطين بطل و حبط دو شرط یو خو چې خالص د الله شرک جلی او خفی بگے نہیں دو امدار د نبی بشریت بانی بدعت اور سم بگے نہیں کدی یو شرط فوت شن باطل بئی او برباد بئی خیستہ عمل پکار خیستہ ہے تو فتاوی شیخ الاسلام کی فتاوی کبرا دائد دویم جو اس کے اتدیر صفحہ کی لکلی
یو مجموعۃ الفتاوی دا هغه ودیش جلد را، یو تفتاوی کبرا وی هغه 15 جزء را. پائے کہ فضیل ابن عیاض نہ قول دے اگر تو چاہے کہ احسن عمل سے تو اگر اخلص ہوا صوبوں بیا سڑی سے تپوس کو کہ ما اخلص ہوا صوبوں اخلص اور صوب سے تو اگر اخلص داریں چاہیے یکون للہ اور صوب داریں چاہیے یکون علی سنت دیتا احسن عمل بس خیستہ عمل دیتا ہوئی کہ شرک پکے نہیں اور بدعت پکے نہیں بلکہ توحید بانے بنائی اور پر سنت در رسول بانے بنائی دیتا ہوئی خیستہ عمل لیا بلو قومیوں میں کوئی امتحانات کی دخل ہے اللہ امتحان دے لے نہ کئی جزان لے لما سے لے خواہ اللہ امتحان دے لے کئی چتا پہ خی علمائی دخدیر امتحان مثال دارے یہ استاذ دے دعوت و شاگردانی ایو شاگرد بلتا عزتستان خپوئے گم بلو عزتستان خپوئے گم استاذ کا پتہ ہی سدا یو قابل لے بل خواسی وقت رہی اگر دین دائے تھی دیتے ہوئے رضا پتا سے امتحان کو یو خبر ہوتا پیش کیوں ہے یو بل غلی شیخ لیکن وہ سے جاسر دائے کھولے استاد کو پتہ رہا وہ دی کسانو تا پتہ نشتت وارو تا چکمیو تکڑا رہا اللہ امتحان دے لگئی پتا سو چتاو سوخی چکمیو سن عمل لے دکمیو دعوی صحیح رکھا اسے دائیں نہیں چلی وَلَئِنْ قُلْتَ سَرَوْ زَجَرْ توحید و نمانی لیکن ور سررا بلا خبر ہوتا قیامت میں انکار کئی کت دیتا ہے استاس بعد دوبارہ جوندی پس مرگنا خامخا ہوئی دا کافر ندی دا مگر دروغ دی خکارام گورا دی خبر تسیر ہونے لکھی گا قاموس کی لکلی سحر یوازی جادو تا نوئی سحرن کذبن سحرن باطلن کاذب دروغ تم سیر ہوئی باطل تم سیر ہوئی دتا مراد دے زجر دیتم کرستکم غدبین عذاب الى امت معذورت تر یوم مدی مقرر امت مانا قرآن کی امت پر سومور راضی امت دلت ہیں مخی تیر شو امت ملت و دین تم ہوئی امت کل امت دا مومنان تو ہوئی کل امت دا کافران تو ہوئی دل تو امت تو شرے مدرہ شیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَئِنْ أَخَرْنَا عَنْهُمُ الْعَذَابَ إِلَىٰ أُمَّةٍ مَّعْدُودَةٍ لَيَقُولُنَّ مَا يَحْبِسُهُمْ أَلَا يَوْمَ يَأْتِيهِمْ لَيْسَ مَصْرُوفًا عَنْهُمْ وَحَاقَ بِهِم مَّا كَانُوا بِهِ يَسْتَهْزِئُونَ مخ زجر شروع پہ انکار دباس دام آگے سر متعلق دے باس نے انکار کی وشدار دروغ دی اور آئے سبب سے سبب دے تاخیر دا عذاب کرسو گمگا دین عذاب تر نیٹے مقررم یو مدعی مقرر لگا خام خادی وی سشی بن کرے عذاب لرام دی اعتراض کی جماعت بسوم سمانا علت مراد نہیں بلکہ دی عذاب نشتا پمگ باندھے چوے خراغلے بوئے خبردار پاور سراشی دی تازام نبش یوڑے دے زدینام چکل راغین لیس مصروف انان راگیر بکی دی لا حاغشے شری ورپورے خندنے کئیم ما کانو بھی استاذون سو من عذاب عذاب بدیل راگیر کیا
وَلَا نَزَقْنَا الْإِنسَانَ سَرَبَ الزَّجْرَ شکران یوسن دخدین نومدی کئی دا اللہ نا شکری چا اللہ گورا پما تکلیف راوسا او کل دا توجیم دا جواہر القرآن کی کئی یہ اوسن من الاسنام لکسنگ چی یونس کے تیر شول دے دا اخپل شرکاون نومیدشی شدی خمالی سرانکڑا ضرر کی رائن نہ امید ہو کر اور کہ سکوں دتا نعمت پس تکلیف نہ شرط رسیدلی اس بل حال راغ ہے نعمت ہی پس ضرر نہ بیا پہ خیر راغی عافیت پہ راغے تکلیف سے نہ لڑے شو پکارو پتا سے حال کے شکریہ ادا کو لینا لیکن لیقولن ذهب السیئات عنی وائی دے لارے تولے سخت ہے زمانہ زما پر تدبیر یا زمان شرک دوجیم ذهب السیئات عنی دے کدانا شکری دا چی دا خدای نمی وانا غفت چی دا تکالیف نانا خدای لرکڑل بلکہ لال ٹول تکالیف زمانہ زما پر تدبیر یا زما پر شرک چما نظرانی شکرانے اور کولے تکالیف ختم چل کنا گوا یقیناً دی لفرحن لوئی کو ان کے فرح البطر زد شروع کی فخور نوخ پلستائنے کہیں فخور مخ کے ترشو چی اور دو محال سے نو پلستائنے کہیں چی گورا ما دا سے اکڑل نو تکلیف لڑ دا اللہ نم پکی ناجی نا شکری دا مومن سڑے کئی او کنا انا الا الذین آمنوا استثناء منقطع فماند لیکن اخوش ویلی لیکن آکسان صبرون چی صبر کئی پا مصیبتونو مانے انیک عمل کئی پا نعمتونو کے صبروا علی البلایا عمل صالحات مانے فی النعم نعمت چی پراغے نو شکر کاؤ تکلیف چی پراغے نو صبر کاؤ نو امیدی نکولا دا مخکنی پشان لوئی نکولا دا مخکنی پشان نو دیل بخشش دا جلوین فلعلک تارکم بعض ما یوحا الیک دا درم دعوت صورت گورا لعل راضی رت ترجیح پارو میں اللہ کو امیدونه نه کوي امید خوشکی سره کوي دویم دارا د نبی نه دا امید کې دیش چې دې بعد ما یو حال را پرېګري د نبی د شان سره دان نه پای د دې څه مطلب دی د دې آسان مطلب یو خدای روح المانی چې لعل للاستفهام دا آسان معنا دی لعل چرار تپوس د پار دے استفهام انکاری فلعلک تارکم بعض ما یوحا الیک لعلک مانے انت تارکن پکی کم کے حد آیت پر خودن کے باجا غلر شتا تواہی کے ریشی آیا تو بعض مسئلہ پریک دے نا استفهام انکاری ہے کہ تفسیر کبیر لعل للتبعید باید نفس کا انتر کے بعض ما یوحا الیک زان ساتا دے پر خودلو د بعض ما یوحا نام سو کہ لعل ترجیح دا پار دے ناوی داد ترجیح حمل دا پخل کو یتوقعون منک ترک بعض ما یوحا الیک
دا خلقستان امید ساتھی دا پریخودن و دا بعض مسئلے بعض ذکر ہے سورہ یونس کی تیرشی چوب بدلوں دا سورہ یونس سرو لگا ہوتا یونس کے ویلو سے ترمیموں کا پکے اب بعض مسئلہ سوال توحید آیا تو پریخودن کے بعض مسئلے لرچتا توحید کے ریشیم آیا تنگیدن کے را پدے سر سینستان آیا اشتدا سننا پسم آئین یقولو مانے لے آئین یقولو درے و جن چخل کوئی ولی نشی نازل دے پد خزانہ یا ولی نرازی دد سرم ملک دا اعتراضونی دخل کو پنبی یہ بہت زبیہ ویلری لولا انزل علیہ کنز نو جامع ملکن پدو خزانہ ولی نرازی کہ مالدار جی مولت راجی ملک و سرولی نرازی چیر اور کئی اللہ یہ پرے خبر بانی استاد سینہ تنگی آیا پرے خبر تبارے مسئلہ پریگ دے نہ پرینگ دے یقیناً تخیر اور کو ان کے اللہ نے پارسیز بانی ذمہوار دا خدا خوخڑا کہ کند رالی گیا ہو کنا ملک رالی گیا ہو کنا ام یقولون افترا بیا زجر پہ انکار دا قرآن آئے دی داوی دا کتابیں جاننا جو کرے رہے دا بل اعتراض رضی آئیں یقولو والا دی قرآن دزان نے جوڑے تو آیا فسروڑے لستو رتنا دنے غنتا دزان نے جوڑ شیم فاتو بیشری سورہ مثلے گورا سورہ یونس ددنا پنزول کے مخیو آرے کے ویلو چیو سورت راو ہے فاتو بھی سورتن اپرے کے ہوئی چھ لس سورت راو ہے دیو نے ترقی کرا داسل کے بنسبت مخاطبین مختلف ہوئی بعض تا خطاب ہو دلت سورتنو بعض تا خطابی دیو سورت پاللسو کم دا مقصد نہیں کہ دلسو نے کم روڑی شی ذکر تلسو آئی عاشر اصل کی یا عدد کثیر دے دیر عدد دے دیر جمع رکھا دری مطلب دائی چھ نہ لگ روڑے شے نہ دیر روڑے شے دائی مطلب دے مقابلہ نہ پیو صورت سرکو لے شے نہ پڑیرو سرکو لے شے ادھی کے حکمت داو یو تن تخطابی یو صورت روڑا جرا کسان لس کی کنا غٹ جمع سی لس نو لس تنو توی چارے اور تن یو صورت روڑے نو لس صورت تشل گئے زان نے جوڑ گئے راو بلے سوچم وسر سیدہ اللہ نے سوا کری سنیے مردری راو بلے یارا مدد سے ہوا ہے کہ بلال لکا اولا مانا چو استفان انکاری منگا مانا کو آیات پر خودون کے بازیا مسئلے لرشتا تواہی کے ریشی آیا تنگیدون کے لپڑے سرسینستا نرا استفان انکاری اگر اولا مانا فَإِن لَمْ يَسْتَجِبُوا لَكُمْ فَاعْلَمُوا خبر دیا واپس توحید کدا خلق تا خبر قبول نہ کی خبر صرف فاتو بیشری سوالو مقابلہ نہ کریشی اور بقرہ کے چری نشی کو لے پس پوشے یقیناً قرآن نازل شیر ڈاللہ پہ علم اور پدے مسئلہ بانے سے لا الہ الا اللہ
قرآن مقابلہ سے کو نہ کی کو یقین ہوگا کرے چھے انما انزل بعلم اللہ دا خدا علم لے دا اللہ دے علم مقابلہ سے کو نشی کو لے بعلم اللہ مخی تیر شو متلبس سے پہلم دا اللہ پدے کی دا خدا معلومات دی یا بعلم اللہ بینک اہلہ خدا علم نے پدے چھے تدر اہلے کا وان لا الہ الا ہو کے اصول کے تمائلو پباب دا موضوع کے دیکھ دو ترکیب ہے یا فاتف دے فعلم بانے دا بے زلان نے کا بے علم اللہ و بے اللہ الہ الا ہوں نازل سے قرآن تخدہ پہ علم اور پدے مسئلہ نازل سے لا الہ الا ہوں تخصیص بار تعمیم موضوع قرآن کا یا مخ پان نمایا طبقہ فعلموا انما انزل فعلموا اللہ الہ الا ہوں فتایا تاثیر مانے وہ مانے من کان یرید الحیات الدنیا وزینتها بیا تخفیف ذکر گئی سوچ چغاری دا جنس دے او دے ڈول یرید سمان یرید بعملی یو سڑے عملونه کوي محنتونه کوي د دنیا لپاره د دې د ډول ډال لپاره ځان کړی یا په دین کړی په دین غواړي یا په دنیا غواړي ورو کو پورا ورکو دیتا د دې عملونه په دنیا عملونه ورکو سمانه جزاء او اعمال جزاء عمل د دنیا د پاره د دنیا محنت بوله کامیاب کو اور ددیبا پدے کے اس کمے نشی کہہ رہے ہیں کون سی اللہ یبخسون خدا گوئے تو مشیت دا اللہ بانے بنا لگائے دانے چھ خام خاکی یو سڑے غواری جن یو سڑے غواری زینت دے غیر پارسا محنتو نہ کئی نخدے پورا خام خانور کئی وہ پخپل مشیت اور کئی او پائے کی کمے نہ کئی چلے چھ غواری دے آیت کے جستاف حکم نکلے دا دلیل لے جن نماز سبیلہ اللہ یفلا الا لاوج القربان کم یو عبادت کم یو فعل شدہ عبادت پر طور باندھی کنا لا يجوز اخذ الاجرت علیہ پائے اجرت اغسل مانے ولی اجرت من حدود الدنیا اول دنیا حاضر دے کنا جب دنیا حاضر واغذ فقط خرج من ان یکون قربتا اگر قربتیت نوت دیا دنیا پرے کے گوختے پیسے ہوتا ملاو چھوٹی گا خدا دا سے خلق دی چید دی آخرت کے بنی مگر وحابط ما صنعوا فیہا برباد وہی ثواب داغ کاروں شریک کئی ما صنعوا کم جائے کی کئی فی ہا پر دنیا کی یا فیا حدیث سرو لگا برباد بشی ثواب دا ما سنو پا آخرت کے اور باطلم نے رخ دے پنی جاغا ملونا چیدیے گئی گورا حبتا و باطل خویا مانا دیکھ دو فرقو یو خوی عملون دی دو قربت دا عبادت دا ثواب دا پارے کو نو حبتا ما سنو برباد کر اب بتش بلوئی ہاں یو داسی عملو نہیں چاہتا دان دا فسق فجور اعمال دی دا کفریات و اعمال دی نو باطل ما کانی عملون آیت فی نفسی باطل باطل مانی فی نفسی باطل دی افمن کان لا بینۃ من ربی ویدعو شاہد منہم دام ویلو دعوت تسلیہ خدایت مفہوم سنگ لے بیایت پر تشریح کی شیخ الاسلام تقریباً یو شل پانے لکری ڈیر اگدر تشریح کرے فاصل ادا ہے کم توجیہ جو غورا کرے ادا ہے
آیا رسوک چھ دے پخکار دلیل بانی دا طرف دا رب دا غنا دلیل اغویلی دی علم نافع علم حقا دلیل موت دلیل عقلی وائی ویتلو شاید منہم تابع دے مرگر دے دا گواہم دخدے دا طرف نا چھ قرآن دے شاید منہو شاید قرآن تو ہوئی ایتلو تابع نا مرادانا چھ دا نروس پر خود دا مرگر دے یو سڑے پا صاف دلیل دے دلیل عقلی مسترش کریں قرآن ان گوارے قرآن ان مرگرے دیں اگوی دا کو پیغمبر پر خاص نہ دا نبی دا پارم بینش کریں ہر مومن دا پارم بینش کرے گا دا نبی مرگرے قرآن دا مومن مرگرے قرآن قرآن دلیل وحی دے ذکر تم توحید دلیل وائی اما کے ددنا کتاب دا موسیٰ علیہ السلام و دلیل نقلی دا کتاب دے امام و رحمت مکی امام مانے منگا کرے گا کتاب تا امام و اقتدائے کے دیشی اچھا اقتدائے خلقو کی نو رحمت سی دا پار دے اقتداء کو ان کو رحمت خاص دا امام النروس بھی ہے ذکر ترتیب دا کے اوپر دامن کانا سلکیو سرے ننے جمع دا ذکر اولائے کا یومنون بیم دغا بینے والا دا شاید والا دی ایمانم ساتھی پدے قرآن یا دی منے پدے ربانی در ربانی در رب پر توحید بانی دی ایمان شترے بینان سرشترے شاید و سرشترے کتاب دا موسیٰ دلیل نقلی دے ایمان مروڑی پدے رب در پر توحید دا توقف دے وہ افمن کانا مقابل ضف دے جزائے کے اور توحید آیا غصوب چداسی نو کمن لے سکذالک نمانا پشان داغا چاہتے چداسے نہیں قرآن کی در ذن کی دا سے اختصار کی ہے بل سرے دے مشرک اغسر صاف دلیل نشتریں اغسر دا قرآن گواہی نشتریں کتاب دا موسام دا گواہ نہ اور منیم نہ کنا ضرب توحید دا دوار اوشے کے دیشی نہ یہ دواروں کے فرق دے یا دار جو تقدیروں کا دا فامن تغذے کی مخ کی تقدیروں کا من شرطیہ قوما من موصولہ افایو ضمو افایو کذبو آیا دروغجن کے دیشی حق سڑے آیو کذبو آیا بدی بیانے دیشی داغی سڑی سے دا صفتو نہیں نا دسوک بدی ہوئی در یہ مقابل ہو گرنگو ردی صورت کے گڈلے روانی دی کا ذکر اس مقابل لوڑی ہاں چاچے انکاروں کو دلی کتاب بھی یا مراسر بالرب چاچے انکاروں کو کفروں کو شرکوں کو در رب سرام من الاحزاب ددے مختلف ڈلونا احزابی مختلف ڈلے ہر ڈلے چی کئی اوجانی کئی سائنی وہ داغت وعدے زہر موعد دے وہ اور لفظ دی پسم کے جاتا پشک کے من ہو دے موعد دنا یا دام دا موعد چلے بالکل یقینی دے عذاب بپدے یقیناً راج کافر مان دے یا لا تکو خطاب عام ہوگا اے مخاطبان نشتا پشک کے دے قرآن نام یا دے توحید نا ولی دا حق دے استاد رب دا طرف نقاط سر خلق منینا زدن گورے چے حقم دے بین امشترے شاید امشترے نا اکثر الناس لا یمنون مانے عنادن نو کل چے عنادن نمانی نو معلوم ہے ستا خبر شکیننا بالکل ستا کتاب ستا خبر سفارا ثابت دبت دلائل خپکے گا ماں دیر تسلی ہوئی نہیں منی خلق نہ میں منی دان من دلیل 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 نہ سے تو درو ہوا ہے
دی دروغ جوڑی پا اللہ دا لا یمنون والا چی دی لزجر و تخفیف اخروی سوک دیلوی ظالم دے دا چانا چی جوڑی پا اللہ دروغ لا یمنون بالتوحید اور افترا اللہ کذبان بے شرک توحید نہ منی اور شرک کوئی اور خدای ہوئی پہ رضائے دا خلق با پیش کرے شی رب تام علا ربین سی دا رب پا مخی با پیش شی وائی بات گواہی کا ان کی پدیبان نے الاشہاد قرآن دے دیکھی جمع ویلے دا دیکھے مختلف اقوال چاہے اشہاد ملائک ہوتا ہوئی چاہے انبیاء ہوتا ہوئی چاہے اشہاد ویلی کی امت دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا متبع امت چاہے اشہاد ویلی کی گواہان ہوتا سیوتی ہوئی چی پڑے کے تو تعارف کو نشتا کنا دا ٹول تے مراد کا قیامت کے بعد اٹول شہادتوں نے پیشی کنا قرآن دے مقام کے اجمال کرے او گواہی اللہ شہاد و ٹول گواہی ورکون کی کداؤ مت دے رسول کام بیا دی غیبم ہوئی کہ ملائک دے غیبم ہوئی کام دامون دی غیبم ہوئی کہ اللہ دا خلق دی چی دروغ ویلو پر اقبل شرک کو پر اب دروغ ہوئی خبر سے لعنت اللہ رے پتی ظالمانوں لعنت اللہ علی الظالمین دلتا ازن معذنون نہیں ویلو لکہ سنگ چیارات کے ویلو حتی خود مومنانو جنتیانو تو جہنمیانو پا مینس کی خبری دلتا مینس خبری نشتا دلتا پیشے وقت دے دا پیشے پا وقت لعنت دے پس بینم لعنت دے ظالم سوک دی آجی چی خلق کردی دا خدای دا لعنینا امیان خلق بندئی امیان توی مزا خراب بشی اور یبغونا کوشش کی بریلار کی دکبلیش پر القار شبات سرا خواص ہوتا خاص خاص خلق کراجی تعجیب کراجی نا پدلے کی شکا چی کہ ہمارا دادے غلط ہے دا پدے نہ پوئی اور امیان تو ہمت ہے والا دو کارو نے لکھا دید ظالم ہوئی توحید نہ خلق بن گئی دید آخرت منکر دی پاتل دی دا خلق دی دا کسان نشی کے رہا جس کو ان کے اللہ لازمہ کا کہ خدای سروں سے مقابل ہو انشتدی لڑا دا اللہ نے سوا سوک بچ کا ان کی اولیاء منے بچ کا ان کی زیادتی کی بردی لڑا وقف و خضام مضافہ وقف وقف شروع ہونا ما کانو یستطیعون السماء وما کانو یبصرون دا ہویا دنیا سر مطالعہ وسن لردی داور دلو دا حق اور نیکتل حق تے قتلمنا اور دیمنا وہ گنے تے بند کرو سترگم بند کرے پدی وجہ عذاب دے یا پاخرت کئی چی عذاب ہی کنا وہ گنے بہم سکار نہ کئی سترگے بہم نہ کئی فیدے کار نشی کولے دا کسان جی تاوان کے چوری زانون افبل فتانو ماکانو یفترون ماکانو یفترون سو اگر سورہ یونس کی چی بیان کرو چی ہاولائے شفاعنا عند اللہ روح المانی اگا الالہتو شفاعتوا ایسا رو لگو دادی چوری شفاع دی شفاع دعوت لرشی اقو اولیاری جنت تبلرشی لا جرمانہم فی الاخرت هم الاخسرون لا جرم لفظ کے دا نحویانو آئے موڈیر اقوالو خلیل سی بے لا جرم فمانا دا حق راجی حق دا خبر چنہم پر رائے لا جرم فمانا لا بدہ لا محال راجی لا بدان نوم زجاج ویلی چی لا جرم بمانے لا ينفعهم ذالک
لا ينفعهم انہم فی الاخرۃ هم الاخسرون، فیدن اور کی دی افترا ذکا لا جرم لا ينفعهم ذلك ولی بانہم لانہم کسائی ویلی چی جرم پمان دا منع دے، لا جرم انہم لا منع من انہم فی الاخرۃ هم الاخسرون، دی اس گاگی ہے منگا خو بس مختصرہ خبر کو لا جرمانی یقینی دارا خام خادار چیری بپاخرت کی تاوانیانی خلیل سی بے مشران دی نئی خبر خرد حقا یقیناً اس بشارت ایمان راوڑے ملکڑی دی نیک واخبتو الى ربهم اخبات کرے اصل کے کتواری تو کزیدل الخضوع الخشوع بیاد دے مختلف تعبیرات مفسرین نوڑی تول مراد دی خان یو دے انابو اخبتو الى ربهم انابو الى ربهم رب تے رجوع کرے دا مجاہدو یا توات کرے قطادو یخشو عاجزی کرے دا مقاتل اخلصو مختلف تعبیرات تھی اور متقارب نزدی نزدے عاجزی رب تکڑے دا عمل صالح کا اخبتو الى ربهم دا عمل صالح سرا آئی سکڑے عاجزی مرگرے کرے دا لوی تکبر نے کرے چا عمل برباد نشی چرتا دیتا حفاظت العمل ہوئی کہیں عمل صالح فدا داخل لیں دا کسان دی جنتیان دی بجنت کے ہمیشہ ہی مثل الفریقین کلاما والسم والسمیع والبصیر منگو ایلی صورت روان دے پتور ڈالو ذکر دائی اس مثل پیش کئی ددوارو دا حالت نروستو ہوں یضاف معنی تماوکری زیادتی کی وا ددی دا عمل دا وجہ عمل ددی زیادتی دے نداریں گے عذاب بہم زیادتی ہے عذاب دا عمل مطابق زیادتی کی ظلم نے ہاتھ ددوارو ڈلو سیو موحد بل مشرک پچان تر ہڑونو دا کنو دلیدن کی اوریدن کی دے دادور صفت دیو دادور بل اگر مشرک جو دلائل نڑون دے مخ تیر شو لا یفترون اگر حق نکون دے لا یستطیعون السماع مومن چلے دے قال بصیر و سمیع آیا برابر کے دیشی پہ حال کے مثلا دری صفت بیوشان نا نولے نصیحت نالے شزان کے صفت دا بصیر و دا سمیع پیرا کے دویم بات کو سا نقلی دلائل تفصیلی داغ داؤد اس بات دپار شروع کی وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ إِنِّي لَكُمْ نَذِيرٌ مُّبِينٌ دلتا نوح علیہ السلام واقعہ تفصیلی ذکر کی اشارہ تفصیلی سورہ یونس کے نو بلکہ سورہ اعراف کے نو دا مسئلہ پیش کرے دا اگلے سمر مصائب برداشت کری دی تکالیف نیر منلے دا بقوم عذاب میں بیان اور یقیناً لے کر انہوں علیہ السلام دعوی قوم تام پر یہ خبر آئی کہ زد تاسود پارم یر در کا ان کے اخکارام کارا من صفا خبر قوم صفا مسئلہ دار چ اللہ تعبدو الا اللہ معلوم ہے شدہ سرا مسئلہ دا کدی نبی ہوئی چ اللہ تعبدو الا اللہ نزور نبی میلو چ اللہ تعبدو الا اللہ گر رسول انبیاء پبارکے اعبد اللہ ہوئی اعبدو خودن تے اللہ تعبدو روڑو سیدھا اصل مسئلہ دا صورت سر بالکل منطبق شی اللہ تعبدو الا اللہ لا الہ الا اللہ لائف دا بندگے بل نشترے اگر اولی دائر سر متعلق یقیناً یری گم دا پتا سو دا عذاب دروازی نہ درناک
روز درناک نے عذاب درناک دے دے تجر للجوار ہوئی عذاب علیم نے کہنا روز تے علیم ہوئی دلتا کہنا جرے اور کرے جوار دو جی فقال الملأ الذين كفروا من قومهم داوی آن کافروں پارت نوح علیہ السلام سے اعتراض نہ کری اوے لا غٹانو چې کفر کرو دا قوم مونږ ویلو انت عرب کې شدا خیر احتراجی نه داغه په قوم کې ملائکه نو ټول کافرو ځکه ابتدا خیر وسنو لګولې ما نراک الا بشرا مثلنا نینو مونږه مگر بنده ته زمونږه اول اعتراض د مخلوق دار نبی سره بشریت جګړه منافات کانو چې نبی بشر نشي کېدای نو بشر نبی نشي کېدای پدې منافات کې بریلیان دي سره شریک دي دی موي نبی بشر نشي کېدای ہاں اطلاق کے فرق دے اگی ہوتا ہے تو بشر یہ اور نبی نے دی ہوئی نبی خو بشر نے پر یہ نخلا سی بولے اگی پستر کو لیدن زکا ہوتا ہے بشر وہ نبی نے دی کو لیدل نو دی ہوئی الکا بشر نے نبی دے ناغا علت مشترکہ دا کفر یو خطب بشری بل وما نراك اتبعك الا الذين هم مرازلنا نینو منگا تا چستا تابداری کڑی مگر آ خلقوں چاہ سپک دی پمگا کے سپکو خلقو ستا تابداری کڑی نا آ چکڑے دن بازی رائے پا سرسری نظری کڑی دن سرسری رائے سپک سپک خلق دی مرگری دی اور دری سے سوچم نیشتریں ارازل و سفلا دا چاہتے ہوئے لکھی یہ خان تفسیر قرطبی دے کے علماء ذکر گئی دا علماء اختلاف ذکر گئی دیو ابن مبارک سفیان نے نقل کیا ان سفلا هم الذين يتقلصون عند قدوم الولاة باصناف اللهو یو خدا دا خو یو قولو چکلوی والیان راضی امیران گورنران وزیران ندی رائی بمخ تسو گڑا گئی جشن مناوی سوک صلاح ہو گئی سوک اللہ دیتا سفل ہوئی ابن العرابی نے نقل کرے چنا سفلاغتو الذین یاکلون الدنیا بدینہم آ خلق دی چی دنیا پا دین گٹی دیتا سفل ہوئی چاہتے فمن سفلتو سفل یا چاہتا ہوئی وی اللذی اس لئے دنیا غیری بفصال دین دبل دنیا ٹھیکی اخبت دین خراب ہوئی خان دا ظالم نہ کر دے زان خرابی دا بند پارا امام مالک تو چاہے چھ منی سفلا رزل چاہتے ہوئی اللہ یسوب صحابہ صحابہ دشمن تو ہی کہ صحابہ چکنزل کی دا سفل ہے دا رازل دی ہاں دا حضور دا نفس سفلت تعریف دے دے مقام کی داغی مطلب دانو اللہ زینو مرازلونا آئی خود سپک گنل پا سبب دا نصب باندے چھتا سو سپک عمل والا خلق ہے سپک عمل والا اور بعض یہ رائے مانے پسرسری نظر باندھے دیستا تابیداری کرے پا حقیقت خودی نہیں پویا ددی دا منل پمون بانے حجت نہ دا مطلب بس پک خلق دیستا خواہ کے ناس دی مونگا سنگ استا خواہ لدرشو پکو سرکیم دیکھ مینس کے دو اعتراض ہو یہ اور آس پک خلق دیستا تاوے مونگا زکستا خواہ لدرشو دویم دارے چی دی کستا خبر منلین بے فکر منلین
بلدان نینم تاسو لرا پنگمانی سو غروالیم دی غروالی دا دنیا غیتوے پس کی تاسو پنگ غرائے مال جداد سر نشتا بلکہ من گمان کو پتاسو درو جن دار قوم دیر سختی اکڑا دیر ظلم ہو اغاو سر دیر نرم خبر کی فیا قوم یا قوم سرح دری ظلم یا قوم آ رہے تم ان کنت علی بینۃ من ربی گور ددی جوابنا قرآن ارزہ نے ذکر کی کل ددی جواب ذکر کی کل نہ ددی جوابات برسرا دی کہ انبیاء د بشریت جواب عمر کرے اے قوم سوچ ہم کرے خیم زو پصاف دلیل بانے د طرف پلنا گورا نبی پا بیانہ بانی کر مخی تیر شاف من کانا لا بیانت میں ربی اور آکڑی ما تو رحمت من دی خاص رحمت مانے پیغمبری دخپل طرف نے راکڑی دل رحمتن بمانے نبوتن دے نبوت تیرا کرے فعمیت علیکم پٹ پائشی دار رسالت نبوت پتا سبان نے پسی مانی تاؤس تے پتہ نہ لگی ان کنت لا بینۃ من ربی وآتانی رحمۃ من عندی فعمیت علیکم ددی ان شر جواب سرے بعضوی دا جواب دے چاہ نلزمکموہا وانتم لہا کارعون ہم زیر استفامیت تراوڑے آیا پزورے پتا سمناؤ کو حالدار شتا سے بدگڑیں زور کولی سننا زور ہے کو پتا سو نہ مناؤ اصل دار چی جزائے حذف کذ کا وقف دم پکے کئی ماں سر صاف دلیل اور آکڑی ماں تا پیغمبری خود تاسبانے پٹئی اور تاسبانے آگا پٹئی تاؤس تاغا نخکاری نسمنا دائے تقدیروں کا فتکذبون فتاسو فتکذبونی زما تکذیب بکوئے چار کلب بینا یو سڑی سرشترے رحمت خاصہ پیشترے چی پیغمبری دا نتاس بینما نیسا اگیوے او نیمانو نو زور کولی شو نا زور خمگا نکو زور کلی نکی اے قوم زخو غارم نفتاسونا پریبانی سمال مکی ترشو دیتا نفی دتا میں ہوئی ننے زما جرم گرد اللہ سر رحم دی تدا مطالبہ کو لتا ارزل دی کنا داد زان نہ اشارا مونگ بالا تا سر کینو اگر نیم ز شڑون کیا خلق رشی مان راوڑی یقیناً دیبا مخامخ کی گی رب سران ددی درب سرب پیشی کی گی سباب زما پارک ہوئی چی یا خدا ستا پیغمبر منگا شڑلو زبر سے جواب یرے گم لیکن انم تاسو ہے قوم نا پویا دا جال زد سلکوائی چی آغا سپک خلقو سرے ہو دینے کینے سی چل لے بلائی تتاسو سپک وائے تجھالون دا نصب پویا سڑی تاولی سپک وائے اے قوم آسوک بما بچ کی دخدیر عذابنا کذبیو شرم من سرنی من اللہ من عذاب اللہ ددی شڑل خود خدای عذاب دے سو گناہ دے سڑی نے والے شڑ والے اور نصیحت نہ لے ابھی بیاغ اعتراضات پیش کرو تفسیر بیان القرآن ہوئی در سلور بارہ کی تفسیر ماجدی میں ہوئی چھ مخ کی راہ سے دا قومونو جاہلانو پاقیدوں کی رائے سو خبری پرتی چھ اللہ تا مقرب آغا سڑی چھ دا آغا پا خزانوں کے اختیاری مریدان پا خزانے اور بخی چھ دا آغا
مورید سے کنا مالدار بش دویم دار چا بغیب پوئی گی چی سر کوس کی کنس بس طول دنیا و تختاری خوا دریم دار چا خوراس کاکر نہ کئی ملائک صفت دیا تھا سلوم دار چرائے پیرانو سے سران دا غریبانو دا پار جدا لنگر پیتی میں دیا سے والے پکڑی وچا اماندار دا پار جدا لنگر چرگانے والے پکڑی کمرے والے جدا جدا کڑی یو زین نکی نہیں آگئی ذکر دا اعتراض پہر نبی بانے کرے وہ قرآن دا دوم بیاو پبار کی راوڑی دی اولا نے اور رستنے اول نبی مرسل حضرت نوح علیہ السلام ناخری نبی مرسل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بارک انعام کے 50 آیت کے 13 چلو زنائم تاسو تشما سر اختیار دے خدای دا خزانو ما کرے لی انتان عالمم نیم زپ غیب بانیم لعلم آغلا کل بنا تفدے انو آئیم چیز ملیک صفتیم فراس کاک بنکم انو ویل شمائے کسانو ببارکی چسپکی گنی تاسو سترگی چرے باورنکی اللہ دی تسخیرم تو تسپکو آیا کن زخو نشمیلے زن شمیلی شراب بے خیر دیدہ شریعان دی اللہ خپوئے دے پائے چدری پزنوں کی تن نسیم انی دے خبروں کی کم خبر کما اکڑے ظل من الظالمین تول سرو لگا زب ظالمین بندہ کوئی چل خزان اختیار من دیم نو ظالم دیم بندہ کوئی علم غیب ماتر دے نو ظالم دیم بندہ کوئی زملکم نو ظالم دیم بندہ کا مومنان شری نو دا ظالمی ولی شری تفسیر انعام کی ترشو چدری و حاصل دام نے لا بیل الوہیتا ولل ملکیتا ما گورا دا خدای دعوی نہ کری دا خدای دعوی علا وی چیندی خزان اللہ عالم الغیب ذکر عالم الغیب سرے اقول بیا مستقلو نوی دعوی دا ملکیت میں نہ کرے چمار تیری چیز خدای یا ملکیم زخو بندیم دا سر جواب شدہ ہے چما دیوتے تو بشریں ٹھیک دا کنا ما خدا نہیں دی چیز خدا میں یا ملکیم بشریں کر دیوتے یا نوح قد جادلتنا فاکثر تجدالنا یا نوح تاہم سر جگڑ اکڑا نو دیر دے اکڑا داریر بے تمیز قوم گورا جگڑ دی کو لو ساتھ اس جگڑ مار دائی دا باطل پرس جگڑ بدی کئی شور شغب بدی پیدا کئی کتا والی ادار جواب ورکن یروی دا شریر دا جگڑ مار دے جگڑ آئی کرے دا نوح علیہ السلام صرف جواب ورکڑے دی تجگڑ مارے اور امتا چمپی ارے کئی تدرشتنو نام عذاب در اوڑا اگر اس سنگ روڑم انما یاتیکم باللہ انشاء یقینا راوڑی با عذاب در اللہ کو غاڑی انے تا خدا جس کو ان کے اللہ لڑایا نے بچتی ان کی عذاب نام ولا ينفعكم نصحي ان اردت ان انصح لكم ان كان الله يريد ان يغويكم دام نمخ کی تائید عذاب زمان پہ اختیار کی نشتریں گورے نصیحتم زمان پہ اختیار کی نشتریں خیر رسول نہ عذاب دا نبی پہ اختیار کے نہ خیر رسول دا نبی پہ اختیار کی زکوئی فائدہ ندر کی تاوست زمان خیر خواہیم کزدیر کوششو کم چستاسو خیر لٹوم کلچ اللہ خواہیم یغویکم چستاسو بیلارے کئیم کزدارو نصیحتون دا تکوما زمان نصیحت بے تمننے کلچ اللہ تعالیٰ تاسو اغوا کئی ولی ہوا ربکم رب دے کرے مسلے ناسے اگر تاسو مالک دے دا خیر اور دا نفع دا خیر اور دا نصیحت تو دے غوا مالک خوا غرے اگر تستاس دیشی دا زخونیم کر نگو رہ اختیار کے مستاسو فیدم نشتریں
اختیار کے مستاق و عذاب امنشتر مانے سے لگواڑے ام یقولون افتران غردار صدام دو نوح علیہ السلام سرو لگا جملہ مترزی تاجت نشتا دی بوتے تو درو گئے درو اللہ دا قوم ستاوی شدائے درو جو کری تو تا کما درو جو کری نفع علی اجرامی زما پزیمان گناہ جرم زمان تاسو بری دائنی چھ ستاو جرم زبرین دائنی چھ تاو سا جرم کوئے سمان زد اخپل گناہ زمارم خپل تمو گو رہے کنا خپل سی جرمونا کوئے نستا کوئے با وَأُوحِيَ إِلَى نُوحٍ أَنَّهُ لَن يُؤْمِنَ مِن قَوْمِكَ إِلَّا مَنْ قَدْ آمَنَ دا تیرے جگڑا جو کنا قرآن بان کبوت کے ہوئی نہنیم 100 کال جگڑا ہوا دا جگڑے دا مسئلے دا مصیبتون تکالیف کے روح المانی دل طریقے لی نوح علیہ السلام یوزل مسئلہ قول اللہ تعبدو الا اللہ خلق پر آغون سے ندوم رہے ہو کیا بیوش اپرے ہوتا سوائے کا بیوش ہے دی بیاسی چلو کو دی ان غفت پہ سرمن کے ان غفت نو کورتا ہے غرزاو جیسے مریا مرد خور گئی زان تخلاص دغرنگ چکلا نوح علیہ السلام کی روانو پدے کی وہ بوڑھاؤ بوگا سجل کا وسن الفلک بیاعیننا دعا دنو علیہ السلام بل ذکر رہا قرآن کی رائے لی چاہتے نوح دعا وقت لو پتہ کا سے وقت قمر کی برازی نوح کی برازی سورہ قمر سورہ نوح دعا گانے داد دعا استجابت تے وسن الفلک بیاعیننا ووحینا جوڑا کشتے زم پہ حفاظت اور زمگا پر خودن مانیم آئیننا دخدہ حفاظت سترگو بانی سمان پس سترگو کشتے نہیں جوڑی کن ذری تاویل بخام خاک ہے زما مخام خی جوڑا اور سمانا زما پہ امداد وہنا زما پہ خودنا ولی تردہ وقت پوری دے کشتے جوڑو لے چل چل اور تو اللہ یہ مارتا ہو ولا تخاطبنی خبر بم نہ کہے سفارش بہ نہ کہے ما سرا پہ بعض ظالمانوں کی یقیناً پائی حکم شہر غرق سفارش بہ نہ کہے اللہ پوری پخپل نبی چدا انبیاء چیز دی زون دے نرم دی اچھا شرے سبابیا مینت شروع کی جنا خدایا بچ گیا ذکر منع کر ویسنع الفلکا یسنع فعل مضارع رکھنا نہ کانا اور سر مراد دے وہ کانا سر سمنا کلخب حذف شی الفیہ کی ہوئی وہ کانا یسنع الفلک اغبا کشتہ جوڑا ولام جوڑو لگ کشتے نار وقت سے اور 13 برس پابانی سے ڈالر رقوم دار مسخرے بے اور پورے کولے مسخرے قسم قسم وہ سب پورے نبیوں نے اس ترکان سے ہوئی ایسی چلتے
دویم دار چگورا اوبر نشترے تو جب تو سمندر نشترے سجی پار کشتہ جوڑائی جی بھائی کشتہ کو سمندر واڑی بواڑی کا اوبشتا دینا کشتہ جوڑے پوچا باندھنے بولا اللہ بندگان پورا مخان دے گا کار پاکان را قیاس خود مگیر خوا دائی دا مطلبی خوا دا کہ انبیاء علیہ السلام معصوم شی دائی کار پزان مقیاس کوئے تا تو بنخکاری خواہ تخکاری اگلا خبر اور کرے اغور تے کتا سمو پر مسخری کوئے یقیناً مسخری کو پتا سپوری لکسنگ سے تاسی کوئے مسخر کافر پوری بیا جائز تھا بدلتے اللہ آدھا پورے خاندانے کی تمر پورے ہوگا وقت برائے شفتو بتا لوں زرد پتہ ورطا لگی چی کشتہ والے جوڑوں سوک دے شراجی آغت عذاب چی شرمندہ کی انازری پابان عذاب میں شام عذاب دے شرمندہ غیر دنیای ویحل علیہ عذاب مقیم داید آخرت یار دنیا دا عذاب چی پیراشی کنا رابشی نو دے کے برا گیر شی بچ کے دے تینی شیزے کا ہوتا عذاب مقیم میں کشتہ پیارا شواہ درے طبقات کشتہ کی جو کرو مفسرین ہوئی درے چتا یو کہ وہ بنی آدمی بلکہ وہ حیواناتی پکارشی بلکہ وہ سرسٹا کی خواہ تو خوئی کنا خوراک مراک دعوت اللہ ایلو نبال تفسیرون داغیان دازم لی کرے دا دا اخبر تخمینی خبری خواہ یقینی خبر ہے نہیں کیا درے گزا اگدا دا درے سو گزا پلنوالے و 50 گزا دائی دمرا دنگل وی جاز ہو پاکستانی جاز شمس نہ جاز ہو وی جاز جو کرے اور اب کشتہ ہے نا حتی اذا جا امرنا وفارت تنورم حتی ددا کار کو دی اور پر مسخرے کو لیں کھید ترائے چرور سید وقت عذاب زمون حکم دا عذاب زمون اور سے دوست سنگر اور سے کم جانے شور و شوا وہ فارت تنورم جو شور تنورم دائیں نخش وقت عامرو نا تنور کے ڈیر اقوال مفسرین لکھی یو خود تنور ہوئی وجہ الارض تا دا بخاری کیم لکھلے دا عبداللہ ابن عباس قول دزمہ کے مقت تنور ہوئے کاری چی کم شہد تنور ہوئی او بابا روائے شیکی دا مقت دزمہ کے نام دزمہ کے اوبر اخکتے نہ روانے سے دویم تنور سرے معروف تنور دے چرا ڈوڑے پا کی پخی دا اور تنور دے پرے کے با اوبر روائے خود کی گی اگر تنور چرے دی آیا جنسی الاسلام دی آہدی الاسلام دی ارے اوکے دیش بلکہ بعض ویلی فارت تنوروں مراد کس طرح غضب الہی جوش کراشی دخدے غضب کنایت غضب الہی نا کچھ کل را گئے کنا قل نحمل فیا من کل زوجین اثنین منگویل سوار کدی جاس کی دار قسم نہ جوڑے من دوسیدہ زوجین